হ্যালো, আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। হ্যালো মুশাহিদিন কারাম, আনা খোকন রাফা এমবিসি শোফ হাদা রাফা ইলেকট্রনিয়াত জাম্বু হাদা সুপারমার্কেট আয়লা শোফ সুপারমার্কেট আয়লা هذا محل إلكترونيات كل شيء موجود. هذا شوف ديش ريسيفر، هذا كله LED CD كله موجود. شوف أقرب فل ريموت أي شيء تلفزيون ريموت موجود. شوف هذا أنا صديق هذا مظهر، هذا كل شيء موجود. شوف هذا هلاك مكينة هلاك كله ساعة تلفزيون كل شيء موجود. شوف وهذا شوف تعال هناك إن شاء الله شوي رخيص ما في مشكل. أنت كل نفر تعال أنا موجود. هذا أنا في المحل الحمد لله كل شيء موجود. كل نفر معلوم أنا خكون رافع MBC أو أنا في المعلوم كل نفر. شوف خالد ديليم إن شاء الله. شوف هذا LNB هذا راس عرب سات نيل سات كل الدنيا ريسيفر. شوف جو بوكس ريسيفر نت إن شاء الله تعال رخيص ما في مشكل. أنا موجود. بعدين أنا شغل ديش خراب أنا رو إن شاء الله ما في مشكل ما في شيء زيادة. تعال كل نفر هناك أنا موجود إن شاء الله على طول. شوف إن شاء الله شوف كل شيء موجود. شوف هذا غاز هذا كله سما، هذا سما كبير صغير وسط كله إن شاء الله تعال كل نفر. هذا محل رافع إلكترونيات জাম্বু هذا سوبر ماركت আয়লা রাফা। ওকে, আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। খোকন রাফা MBC ইনশাআল্লাহ কুল্লু নফর তাল আনা ইন্তজার। আসসালামু আলাইকুম।